كبيد متفنان عب مونغو سراويت تفديرلو كاب عفار لايون عب تግራይ زاتو سراويت عبيت منقسقاسات يقبرالو تمنقسقاس صعيبو حوحاتون حصوص اخيبا طويعه زلا لومي بحولت سماعታት سلامنا نقدميت بهلاونا ግን አይንዋገይን بزبل مري حساب دما لعلوت حلفت حوحات سمرحو مدرخون يسالطالو وق كجمرلو زخل بركي بصحنا لنا زبل وتادراو مغلጽ دما بوغنا بحرا مريت زركب سراويتون مغلጽ ተዋሂቡ ዘሎዩ قدامنت زدحسسنايو زعبايو عزاز أرمتيس عن كل سنة سجر لايبر هبارخ ودرايا نبتي بحرا مريت زركب حيل تتأمبرو كالوت تجادلتن لعلوت حلف ترون تتأمبرو زركبو يوم زرزرالنا سراويت الشعبية كابا زالانبسا صحيبو وزنبر بوتا تمليستو قطاطير ولو عبا كتما زالانبسا حليفو عبندات ولد مدهن عريدو كمزلو فالفلات نيردو بتماسا سالدما مكل خال سراويت إثيوبيا نابك الكالتك كزمعرابت ألمتن ببزحوننا تتقعيو حلافي سججر قطبا خوينو كغلغل زصنحا بينا مكرو كابز نبرو حلافنت بغزيو محدار تግራይ ተሰናቢትሎ ናይዚኦም ካልኦት ነዛዕባታት በዝርዝር ክንደስሲና ናብ ዝርዝሩ ማቢልና كبيدر عجز فترة متفنان سراويت وقنا بك جمرلو زخل عنفت يمرحلو مكسقات سراويت سعبو حوحاتون هتوت أخيبات أوي علام قاب تقرأي انتقلالي زلو بولتكا وحدقا خونا منكسقاس كمين مكتو سلامنا نقدميت سريعنا نهلاونا قن اين واقين زبلو ملغتاتون حليفو مالو بركت هزبلو زعبات زي تدهسسلو زي مدرخ دما بلو معلت هاب حولت سماعتات سلامنا نقدميت بهلاونا قن اين واقين بزبل مري حساب دما العلوت حلفت حوحتا بسترخبلو مدرخون عتسالت الزركبيو كتما مقلب لو معلت تعق زلو تفتشات زلو انتخونو كاب منقد عفار تاليو ناب مريت تግራይ زاتوه اب حرا مريت زصنح سراويت ابوشتو بزحات صفحت متفنانن رعدن ونانغيسلو ازي كبيد رعدن شاولوتن زسعب متفنان وقنا بكجمرلو زخل انفت كمرح يخلنا تبحالون يسقالو اب كتما مقله كبيد شاولوت زنبرن تخون بركت زبلو ناي حوحات مخاينون ناب كبابي تنبين كوردات رأين بأنصار دما بمنجد عفار بسراويت حرا مريت دما تعاطي منبارو تفليتو زلو حزبنا حراك نوصينا زبلو زلو قبلات سراويت بزحات اروان دما تግራይ كناتوينا كابز جمرلو زلو حما انفت حلنا كم تزحلفه ግን ክኸውን ዝኽእል ኩነታት ውሕድዩ ኣብ ቀረባ መዓልታት ዝውዳእ كنقبروينا كبلو تسمعهم علو إذن عرسو فلي حيل سلاميلو زتصوع زلو سراويت زقبرو زلو مقصاص عيبو واتادراو مالأختاتون زي حلفون تخونو كابت زحلفو واتادراو مالأخت دمام نحدنا تزب تقراي بمبتان دك تقراي حد كدامن كتاقوسن واتينو مابلع لهزب تقراي بناي قزا دك وشامبو قبرات كتشف عزازو نقوحلات زدقفو عبوحلات نزنطفو كدمتن حسراتن أكلات مدارختومن بتريخن قالسومن بر مقار كتكونوم يقبأن إذا ما أكلت إنك أنا يزغلو حسن بتانا حدنا تزبن سراويت النزغنا كبير قبنهم قطعاتو تسكمتو نسوم انبر نسخا زي مخانكا فليت كان تخيل كان ترزم كدعاتن تحشكرتن تقال سزبل ملغتونا حليفهم إذا زسعيبو دما كابزون بدرق قبنا ست ألك أيو حسرات كدمت نزبلوهم كللان ما أقرن كام مخان تقود أبزو الملغت زحلفون تخونو إذلوم تفتير زلو تأفا فهمو تاب منقو زدلين زيدلين تباهيلو مقاقيل كازر زي كونا ساب منقو مسلين عدين كاتو يزبل حيلن ايفالون نحنا ناي زندي جاندا غوجله دحرت من جورينو نزدقفو سنه حساب تزي تقبل كان بمربت كايخون سرعبات خايت ملسن يلو بشامبو قبرت ناي زكلاخل عجابن حسور كدام من غوجله دحرت من جورينو مس سلازغونه لعل كور ازاز يبحالي زكاير زلو وتادراو متفنان كم زغونه كفلت يغبا كبل دما ابت مغلط يوماسفيروم علته عربتهم تقارب سلازلا دما بدم حزب تግራይ زتقوماطعو غبنኛታት فلي حيل سلام تግራይ لوخاتهم يومن تبل نصلا درفهم ناسمعو كاب زركبو سعيبو دما طفنياታት سرعت هدف ኮይኖም ንምገልጋልውን ፎቶዮም ዝተገንብሑ ስለ ዝኾኑ ዝግበሩ ዘለው ጽምድታትውን አንጻር ህዝብ ትግራይ ዝለዓል ምዃኑን አንፊቶም ነስለህላው ትግራይን ትግራዋይነትን ደው ዝበለ ሁሉ ነቲ ቃልሲ ከደገፈ ከም ዝግባ ምስቲ ኃይለ ሰላም ይሉ ባዕሉ ዝጽውዕ ኃይለ ድማ ከወግንውን ኣብ መልእኽቶም መሐላሊፎም ዘለው መልእኽታቶም ስዒብ ድማ ህዝቢ ከቢድ ሻውሎት ዝጸንሐን ትኸውን ሕዋሓትውን ህጹጽ ኣኺባ ድማ ንሎም ዕለት
ምሕረት ውን ጸዊዓ ዘላ ካብ መሬት ዓፋር ለይኡ ናብ መሬት ትግራይ ምእታው ሲዒቡ ኣብ ከባቢ ወጀራት ብፍላይ ኣብ ሰንዓለ ዝነበሩ ሰራዊት ትግራይ ንደቡብ ወይ ውን ባሕረ ሓጺን ባሕረ ጸባን ነስሒቦም ኣለዉ ካልእ ድማ ልዕሊ ኮር ዝኾኑ ኣዘዝቲ ተወሰኽቲ ሰራዊት ውን ናብቲ ከባቢ ድማ በበዝሒ ውን ከም ዝተጸጉዕ ድማ ክፍለጥ ተኻኢሉ ዘሎ አዛዝ አርሚ 92 ዝኾነ ተገራላይ በርሀ ባራኽ ወድራያ ናብ ሓራ መሬት ተጸምቢሩ ዝተወሰኑ ኣመራርሓታት ኣብ ሓራ መሬት ዘሎ ምንቅስቓስ ህዝባዊ ዘይኮነስ ውልቃዊ እዩ ብዝብል ካብቲ ምንቅስቓስ ጠንጢኖም ክመጹ ዝረኣዩ ዘለዉ እንትኾኑ ብኣንጻሩ ድማ ኣብ ከተማታት ዘሎ ስርዓት ጨቋን እዩ ብዝብል ውን ናብቲ ሓይሊ ሰላም ትግራይ ዝጽምበር ውን ቁጥሩ ውሕድ ኣይኮነን አዛዝ አርሚ 92 ዝኾነ ተገራላይ በርሀ ባራኽ ወድራያ ናብቲ ናይ ሓራ መሬት ምንቅስቓስ ዝግበር ዘሎ ሰራዊት ሙሉእ ሓለውን ዕጥቁን መኪኑን ሒዙ ድማ ተጸምቢሩ ምህላው ተፈሊጡ አዛዝ አርሚ በርሀ ባራኺ ካልኦት ተጋደልትን ናብቲ ናይ ቃልሲ መድረኽ ተጸምበሩውን ዝርከቡ እዮም ካብቶም ላዕለዎት አዛዝ ሰራዊት ትግራይ ናብቲ ዕንክሊል ፖለቲካ ኢድና ኣይንእቱን ዝብሉ ካብ ላዕለዎት አመራርሓታት ሰራዊት ብርክት ዝበሉ ዘለዉ እንትኾኑ ወደ ሸብር ወዳባታ አዛዝ አርሚ 44 ጸጋይ ማርክስ አዛዝ አርሚ 13 ወደን ጥሩ አዛዝ አርሚ 50 ከበደ ፍቃዱ አዛዝ አርሚ 22 በርሀ ባራኺ አዛዝ አርሚ 92 ጉዑሽ ገብረ አዛዝ አርሚ 15 ከምኡውን ንጉስ ወልደ ገብርኤል ወለጋ ገብረ ህይወት ወልደ ገብርኤል ክፍለት ዓሊ መፈንቀል ከምኡውን ገብረ ገርግስ ኮር አዛዚ 43 ደርቢ አርሚ 50 ኮር አዛዚ ዘርከብዎ እዮም እዚ ከቢድ ዝኾነ ናይ አመራርሓ ክፍፍል ዝኸፈተ ናይ ቃልሲ መድረኽውን ንትግራይ ተሒዙላ ክመጽእ ዝብል ሻኡሎት ውን ሓዲሩ ዘሎ ምዝተኣሳሲሩ ድማ ዋና አዛዝ ኣብ ዓፋር ዘሎ ሰራዊት ተጋዳላይ ኣስመሮም ምምላስ ዋና አዛዝ ኣብ ዓፋር ዝነበረ ሰራዊት ተጋዳላይ ኣስመሮም ከበደ ሲዒቡ ድማ በትማል ዕለቱን ብዙሓት ድማ ካብ ዓፋር ናብ ትግራይ ናብ ኣሃድኦም ዝምለሱን ውሕዳት ኣይኮኑን ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ንኣምሓሩ በስተፈላለዩ ስያመ ማለት ውን ኣድማ በታኝ ምልሻን ፋኖን እናበለን ንባዕሎም ዘዋድኦም ዘሎ ምንቅስቓስ ውን ኣብ ትግራይ ክገብሮ ዕላማታት ይዝርግሕ ከም ዘሎ እዩ ዝሕበር ኣብ ትግራይ ድማ እዚ ንኸይኸውን ውን ንሕና ሓቢርና ህዝብናን ዓድና ንሓሉን ሃንጽምበር ንንባዕልና ዓይነት ተኹስን ዝብሉ ድምጽታት ውን በሰፊሑ ድማ ናተሰምዐ ዝርከብ እዩ ሓላፊ ስግግር ቁጠባ ኮይኑ ከገልገል ዘጸንሐ በየነ መክሩ ካብ ዝነበሮ ሓላፍነት በግዚያዊ ምሕዳር ትግራይ ተሰናቢቱሎ እቲ በግዚያዊ ምሕዳር ዝተጻሕፈ ደብዳቤ ከም ዘመላኽቶ ካብ ሓላፍነት ግዚያዊ ምሕዳር ከም ዝተኣገደ ኣብ ኢዱ ዝርከብ ንብረትን ሃፍትን መንግስትን ከረከቡን ተኣዚዙ ዘሎ ቅዳሕ ዝተገበረሎም ኣካላት ውን ዝኽፈሉ ዝነበረ መሃያን ካልኦት ጥቕማጥቕሚ ድማ ደው ከብልዮም ተኣዚዞም ዘለዉ ብርክት ዝበሉ ኣመራርሓ ብፍላይ ድማ ኣብ እዋን ግዚያዊ ምሕዳር ጌታቸው ረዳ ዝምራሕ ዝነበረ ሓይሊ ተመሪጾም ክንቀሳቀሱ ዝጸንሑ ኣብ ሓላፍነት ዝነበሩ ኣካላት ድማ ኣብዚ ሕዚ ሰዓት በፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ዝኾነ ጀነራል ታደሰ ወረደ ካብ ሓላፍነት ክወርዱ ድማ ደብዳቤ ናተጻሕፈሎም ዝርከብ እዩ ሰራዊት ሻዕብያ ካብ ዛላምበሳ ስሒብዎ ዝነበረ ቦታ ተመሊሱ ተቆጻጺሩ ኣሎ ኣብ ከተማ ዛላምበሳ ሓሊፉ እንዳተ ወልደ መድህን ዓሪዱ ከም ዘሎ ፍልፍላትና ዘርዱ እንትኾኑ ብተማሳሳለ ድማ ምክልኻለ ሰራዊት ኢትዮጵያ ናብ ቀልቀለተ ከዘምዕራብ ጸለምቲ ብበዝሒ ውን ይጽጋዕ ኣሎ ዓበይቲ ናይ ሰራዊት ምንቅስቓስ ዝረኣየሉ ዘሎ ከባቢታት ኢሮፕን ምዕራብ ጸለምቲ ናብ መንጎ ሻዕብያን ሰራዊት ብልጽግናን ውን ምንባብ ዘሎ ይመስል ሕወሓት ምስ ኤርትራ ጽምዳው ርክብ እንትትገብር እቶም አንጻር ሕወሓት ንላዕለልና ዝብሉ ኣካላት ድማ ካብ ፌደራል መንግስቲ ሓይሊ ድጋፉን ይግበረሎም ኣሎ እዚ ኤርትራን ኣምሓራን መንግስቲ ፌደራል ዝዋስእሉ ዘሎ መድረኽ ተጋሩ ፖለቲከኛታት ዝፈጠርዎ ዘይምስምማዕውን ተዓዲሞም ከኣትው እናተገበረ ዝርከብ እዩ ተኸታተልትን ፍተውትን ራራ ሚድያ ንሎም መለስ ሓዝናዮም እዋናውን ሞያውን ሚዛናውን ትሕዝቶታት እዚኦም ይመስሉ ነይሮም ተመሊስና ብኻልኦት እዋናዊ ዛዕባታት ክንረኸብ ኢና ራራ ሚድያ ጥበብ ይመርሕ